आज के इस मुसाबका क़रात में हिस्सा लेने वाले सबसे पहले जो खुशनसीब तालिब इल्म है, मैं उसको दावत देता हूँ। उसका ताल्लुक है हल्का मस्जिद अस्सनद खैतान अहमद मोहम्मद तारिक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द ख़लक़नल इंसान वनअलमु मा तुवस्विसु बिही नफ्सुहु वनहनु अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. ونفخ في السور ذلك يوم الوعيد. وجاءت كل نفس معها سائق وشهيد. لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. وقال قرينه هذا ما لدي عتيد. ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب. माशाअल्लाह अहमद मोहम्मद तारिक आपके सामने सूरह काफ की तिलावत फरमा रहे थे। अल्लाह ताला इस बच्चे की उम्र में बरकत अता फरमाए और मजीद कुरान मजीद को अच्छे तरीके से याद करने की तौफीक अता फरमाए। अब दूसरा बच्चा जिसका ताल्लुक पाकिस्तान इंग्लिश और जलीब शूर से है, उसको मैं दावत देता हूँ। मोहम्मद फुआद बिन अज़हर। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حميم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. ما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى والذين كفروا عما أنذروا معرضون. قل أرأيتم ما تدعون من دون الله أروني ماذا خلقوا من الأرض أم لهم شرك في السماوات. ائتوني بكتاب من قبل هذا أو أثارة من علم إن كنتم صادقين. ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون. وإذا حشر الناس كانوا لهم أعداء
بعبادتهم كافرين. صدق الله العظيم. माशाअल्लाह। उसके बाद मैं अगले तालिब इल्म को दावत देता हूँ जिसका ताल्लुक मस्जिद अल उस्मान खैतान से है, मस्जिद अल उस्मान अब्दुल्ला अल उस्मान से है। उसको दावत देता हूँ वो तशरीफ लाए। अनस इशफाक, हाफिज अनस इशफाक। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. ما شاء الله تبارك الله। मुस्लिम भाइयों, ये बहुत ही हमारे लिए खुशनसीबी है कि अल्लाह रब्बुल आलमीन ने आज हमें इस कुरान मजीद की महफिल में इकट्ठा किया है। अल्लाह इसी तरह हमें जन्नतुल फिरदौस में भी इकट्ठा फरमाए। अगले तालिब इल्म जिसका ताल्लुक पाकिस्तान स्कूल सानिया से है, उसको दावत देता हूँ। अब्दुल लतीफ पाकिस्तान सानिया स्कूल। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الشمس والقمر دائبين وسخر لكم الليل والنهار وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. صدق الله العظيم. ये मोहतरम भाइयों, हम अब तक अपने नौजवान बच्चों में से 4 की आवाज़ सुन चुके हैं। 5वां तालिब इल्म जिसका ताल्लुक हल्का मस्जिद अब्दुल्ला नूर से जलीब शुरूफ से है, उसको दावत देता हूँ कि वो आए और कुरान मजीद की तिलावत आपके सामने पेश करें। मोहम्मद हानी नहीं है तो उसकी जगह पे अब उसके बाद तालिब इल्म जिसका ताल्लुक पाकिस्तानी स्कूल मंगल से है, फ़हीम असलम।
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمحسنات من النساء إلا ما ملكت أيمانكم كتاب الله عليكم وأحل لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم محسنين غير مسافحين، فما استمتعتم به منهن فآتوهن أجورهن فريضة، ولا جناح عليكم فيما تراضيتم به من بعد الفريضة، إن الله كان عليما حكيما. ومن لم يستطع منكم طولا أن ينكح المحسنات المؤمنات فمما ملكت أيمانكم من فتياتكم المؤمنات، والله أعلم بإيمانكم بعضكم من بعض، فانكحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن بالمعروف محسنات غير مسافحات ولا متخذات أخدان، فإذا أحسن فإن أتين بفاحشة فعليهن نصف ما على المحسنات من العذاب، ذلك لمن خشي العنة منكم، وأن تصبروا خير لكم، والله غفور رحيم. صدق الله العظيم. इसके बाद मैं दावत देता हूँ हल्का मस्जिद और रौदान फहाइल से ताल्लुक़ रखने वाले तालिब इल्म हमजा शबीर अहमद हल्का मस्जिद और रौदान। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار، وخلق الجان من مارج من نار، فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين، صدق الله العظيم. माशाअल्लाह। अब इसके बाद तालिब इल्म जिसका ताल्लुक पाकिस्तान इंटरनेशनल स्कूल खैतान से है, इसको मैं दावत देता हूँ मोहम्मद रशीद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم
أيديكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. صدق الله العظيم. ما شاء الله. अब इसके बाद जो अगले तालिब इल्म हैं उनका ताल्लुक है हल्का सानिया से अब्दुर्रहमान आज़म हल्का सानिया। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. صدق الله العظيم. جزاكم الله खैर माशाअल्लाह। अब इसके बाद अगले तालिब इल्म जिसको मैं दावत देता हूँ साद जाहिद, हाफिज साद जाहिद। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين.
فمن ابتغى ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون صدق الله العظيم। अब इसके बाद इस मुसाबका के आखिरी हमारे तालिब इल्म अब्दुर्रहमान अजहर। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إليه يرد علم الساعة وما تخرج من ثمرات من أكمامها وما تحمل من أنثى ولا تدع إلا بعلمه ويوم يناديهم أين شركائي قالوا آذناك ما منا من شهيد وضل عنهم ما كانوا يدعون من قبل وظنوا ما لهم من محيص لا يسأم الإنسان من دعاء الخير وإن مسه الشر فيئوس قنوط ولئن أذقناه رحمة منا من بعد ضراء مسته ليقولن هذا لي وما أظن الساعة قائمة ولئن رجعت إلى ربي إن لي عنده للحسنى صدق الله العظيم। ये हमारा मुसाबका हुस्न इक़रार अपने इख्तिताम को पहुंचा। अब हम इसके बाद नमाज की तैयारी करते हैं और फिर नमाज के बाद इंशाअल्लाह बचिया इनामात की तकसीम वगैरह का। मुसाबका हुस्न इक़रार में ये जो मराकज़ की तरफ से हल्का जात है तो उनमें अव्वल पोजीशन ली है जिस तालिब इल्म ने, उसका नाम है अहमद मोहम्मद तारिक। आपसे भी गुजारिश है कि वो स्टेज पर तशरीफ लाएं। पहली पोजीशन अहमद मोहम्मद तारिक का मुकाबला उसने करा और दूसरी पोजीशन है अब्दुर्रहमान आजम। वो खुद यहाँ मौजूद नहीं है, उनके वालिद मोहतरम उनका इनाम वसूल करते हैं। 100 पोजीशन है अनस इशफाक। इसके बाद स्कूल के जो तालिब इल्म थे उनमें पहली पोजीशन है मोहम्मद रशीद, फर्स्ट पोजीशन, और सेकंड पोजीशन है मोहम्मद फवाद, वो यहाँ नहीं है। तीसरी पोजीशन है अब्दुल लतीफ। माशाल्लाह, जज़ाकुमुल्लाह खैर। ये उसके बाद जो उमूमी इनाम है जो मुसाबका उस इक़रार में शरीक हुए हैं, फ़हीम असलम, हमजा शबीर, मोहम्मद रशीद, शाहद जाहिद, अब्दुल रहमान अजहर,